لکي ٿو ڀائو شيخ زبير سچي محبت جي ڪيئن خبر پئي ته اڳلو انسان مون سان سچي محبت ٿو ڪري جا ڪوڙي محبت ٿو ڪري. هائي هائي يا رسول الله مون کي حق ۽ سچ ڳالهائڻ جي توفيق عطا ڏي منهنجا مولا حق يا رب العالمين. سڀ کان پهريون ته سچي محبت جيڪا هوندي آهي نه اها گهٽ نظر ايندي آهي گهٽ ۾ گهٽ نظر ايندي آهي سچي محبت جيڪا هوندي آهي ٺيڪ آ جيڪا سچي محبت هوندي آ نه ته اها ڪانٽيڪٽ ۾ گهڻو نه هوندي آ اها ٿورو دوري اختيار ڪندي آ سچي محبت ڪرڻ وارو انسان ڇا سوچيندو آ مان گهڻو نه ڳالهايانس مان گهڻو نه ڳالهايانس مان پري رهان هن کان مان پرتي رهان ته بهتر آ. ۽ جيڪڏهن توهان ڪانٽيڪ ۾ هر وقت چوويهن گهنٽن ۾ ڇهه گهنٽا جا ٽي گهنٽا جا گهنٽو به جا اڌ گهنٽو به جا 15 منٽ به جيڪڏهن روز توهان آيو اها سچي محبت ناهي ٺيڪ آهي نه ڇو ته منهنجي ڳالهيون اهڙيون نه حالي في الحال انسان کي ٿورو تڪبر ۾ وجهنديون ڪنهن دوست جو ميسيج هيو پهريون ڪمينٽس ۾ ته وڏو ان غريب گهٽ وڌ مون کي ڳالهايو ۽ ايتري قدر جو ان جي شارٽ اسڪرين به مون وٽ پيون. مان کي اهو يقين هيو ته ڪو وقت ايندو اهو ئي شخص مون ڏي ميسيج ڪندو. الله جي ذات بابرڪات جو قسم آ مون ڏي ان 13 مهينن کان بعد ۾ فون ڪيو ته واقعي شيخ زبير تون سچو آن ۽ تنهنجي ڳالهيون سچيون. ڪمينٽس ۾ شا لکيائين ته اسان نڪاح به ڪري ڇڏيو اسان محبت ۾ ڪامياب به ٿي وياس. اسان هر ڳالهه ۾ الحمدلله خوش به هياس. ها ٻڌجانء. ڪمينٽس ۾ لکي ٿو چي ٿو تنهنجي ڳالهيون محبت جون جيڪي ڪندو آهي نه اهو ڪوڙيون ڪندو آهي. وري اهو ئي 13 مهينن کان مون ڏي ميسيج ٿو ڪري 13 مهينن کان پوء مون کي ٿو چوي ته شيخ زبير تنهنجي جيڪي ڳالهيون آهن سڀ سچيون. هاڻي مان هن ڳالهه ڪرڻ ۾ پاڻ کي ڦڏايان نه ٿو. مان ڦڏايان نه ٿو مان ان انسان جي غلطي ٿو نظر ڪرايان توهان کي ته استادن سان استادي نه ڪرجي. جيڪو استاد نصيحت ڏي نه ته ان جي نصيحت تي جيڪڏهن عمل نه ٿو ڪري سگهي ته ان کي ڪمينٽس ۾ به گهٽ وڌ نه چئو ڇو ته وقت سکائي ڏيندو آهي منهنجا ٻچا ها وقت سکائي ڏيندو آهي ڏسو نه منهنجي عمر ڪل 29 سال آهي توهان سوچيندا هوندو ته شيخ وڏو ڪو ستايل آ وڏو ڪو ڏکايل آ وڏو ڪو مونکي ڪعبي جي طواف جو قسم آ ڪڏهن مان غير عورت سان ڳالهائڻ جي چاهت به نه رکي آ. ڪعبي جي طواف جو قسم آ، جنهن ملڪ، جنهن بلد ۾ رهان ٿو، رسول الله جي بلد آ. توهان اهو سوچيندا آهيو ته شيخ زبير کي ڪو وڏا ڏک مليل آهن، دوستن مان، بابا دوست منهنجا خوبصورت حسين آهن، مان انهن کي نه ڏکايان نه مثال انهن کان ڏک وٺان. انسان ڏکندو ان جاء تي آهي جيڪي ڏک ڏيندو آهي. مان جڏهن ڏک ڏيان ئي نه، نه ڏک مون کي ڇو ملندا؟ مان جي نصيحت هوندي آهي توهان کي سڌن پيرن تي کڙي ڪرائڻ جي لاء. مان ڪافي ان عورتن کي به ڏئي چڪو آهيان، اهي عورتون حالي في الحال انهن کي ڇڏ، انهن جو چوٽو جو مٿي تي آ، ٽرانسفارر جيڏو وزن ٿي کڻي گهمن ته انهن کي حالي انا آهي، جڏهن وقت انهن کي ڪيرائيندو ته پوء آء شيخ زبير تون سچو آن، شا تون سچو آن. اڙي امان پهريون ڪاٿي هئين؟ ها؟ بابا غير مرد سان ڳالهائڻ جي چاهت رکندو يا غير عورت سان ڳالهائڻ جي چاهت رکندو اهو انسان پنهنجي دماغ تي ڪيل ٿو ٺوڪي. روز روز جي ڳالهائڻ سان انسان پنهنجي دماغ تي ڪيل ٺوڪيندو ويندو آهي ٺوڪيندو ويندو آهي ٺوڪيندو ويندو آهي ان ٻنهين مان انسان اگر الڳ ٿي ويندو نه ته ان انسان کي اهڙي تڪليف ٿيندي آهي جو اهو انسان مرڻ جيئڻ جي حساب ۾ هوندو آهي. اهو زنده هوندو آهي ته به ڄڻ پاڻ کي مئل سمجهندو آهي. رات جو اڙي گهڙي اڌ رات جو اٿندو، هيڏي ڦيرا ڏيندو، هوڏي ڦيرا ڏيندو، وري آسمان ڏي منهن ڪندو، وري تائين مثال هيڏي هوڏي، وري فرج کوليندو. خدا جو قسم مان حقيقت ٿو ٻڌايان، مان اهڙا ڪيس هزارين ڏٺا. توهان جي سينسر هي ڏسو نه هي هي توهان جي جيڪي دماغ جون پوائنٽيون نه تون هڪڙي ڳالهه ته ٻڌ هڪڙي ڳالهه ٻڌ. مان تو تي نٿو ڳالهايان مان الاهي ڪيترا انسان آهن تون پاڻ ئي منهنجي ڪمينٽس ٻڌندين ته پاڻ ئي ڪمينٽس ۾ چوندا ته اهي مون سان واقعا ٿيا مان کي ڇڏ مان کي ڇڏ استاد جو ڪم آ شاگرد کي پيغام پهچائي ها شاگرد جو ڪم آ استاد جي ڳالهه تي عمل ڪري جيڪڏهن توهان استاد سان مقابلي ۾ بيهندو ها ته پوء هل نه مان ته توکي ڪجهه ڪونه چيو مان ته توکي نصيحت جي ڳالهه ڪئي آ. هل وقت هر ڪنهن کي ٻچا سيکاريندو آهي. هل. بهرحال جيڪا محبت توهان سان ڪانٽيڪٽ ۾ هجي، گهڻو رابطي ۾ هجي يا گهڻو توهان کي ڏيکائي ۾ اچي اها سچي محبت نه هوندي آهي. محبت هميشه اها هوندي آهي جيڪا توهان کي ڏسڻ ۾ به معنيٰ بيچيني ڏي ته يار الائي ڪاڏي آهي، الائي ڪاٿي آهي، الائي ڪهڙي هنڌ هوندو، الائي ڪهڙي حالن ۾ هوندو، محبت اها هوندي آهي. محبت اها هوندي آهي جيڪا رب ڏي پنڌ ڪرائيندي آهي. محبت اها هوندي آهي جيڪا الله کي سجدا ڪري دعائن جي ذريعي تي گهرائيندي آهي. باقي تون محبت ۾ هوس جي آرام پائي رکي ويٺو آن چوين ٿو سچي محبت ڪهڙي آ؟ هيڏي سامهون هجي ها ته ائين وارن کان وٺي خدا جو قسم آ گول ڦرائيندو وتائين ها گول. مان توکي سمجهان ٿو ٻچا ها تون جنهن ڪلاس ۾ پڙهين نه ٿي سگهي ان ڪلاس جو استاد به متان منهنجو شا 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 پرستار نه هجئي ٻچڙا. جزاڪ الله خير مع السلام.